کراچی ءِ ناموریں شاپنگ سینٹر گل پلازہ ءَ لگتگیں آس 33 کلاک ءَ پد توسینگ بیتگ، ہما کہ نوں پدا چست بیتگ، جبکہ سرچ آپریشن ءِ نیام ءَ گیشیں ہشت مردمانی لاش دست کپتگ۔ آئی ءَ پد بیران بیتگیں مردمانی کچ 14 ءَ سر بیتگ۔ زانگ بہ بیت گل پلازہ ہفتہ ءِ شپ ءَ 10:15 بج ءَ گراؤنڈ فلور ءَ آس چست بوتگ، آس ءَ تیوگیں بلڈنگ مان پتاتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، گل پلازہ ءَ آس ءَ چہ لگتگیں تاوان ءِ ازالہ حکومت کا۔ میڈیا ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، اولی کوشش ایں کہ زند رکینگ بہ باں، کوشش ایں کہ ہما مردم بیگواہ آں زوت برساں۔ آئی ءَ گوشتگ، بژن ءِ گپے کہ لھتے مردم اے سانحہ ءِ سرا ہم سیاست کنگ ءَ آں۔ کراچی الیکٹرانک ڈیلر ایسوسی ایشن ءَ سانحہ گل پلازہ ءِ تناظر ءَ مروچی یوم سوگ ءِ برجم دارگ ءُ مارکیٹ بند کنگ ءِ جار جتگ۔ ایسوسی ایشن ءِ صدر رضوان عرفان ءَ گل پلازہ ءِ ویل ءِ سرا ویڈیو بیان شنگ کنان ءَ گوشتگ، گل پلازہ ءِ دکاندار ءَ چہ یکجہتی درشان کنیں، مروچی مارکیٹ ءَ بند کنگ ءِ پیغام دئیں، درائیں تاجر متحد بہ باں۔ گورنر سندھ کامران خان ٹیسوری ءَ گوشتگ، گل پلازہ ءِ اثرمندانی ہمکوپگ اوشتاتگ، آہانی کمک ءِ واستہ سندھ سرکار ءُ بنجاہی سرکار ءَ گوں گپ کنیں۔ رسانکدر ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اے یک مزنیں ءُ دل پدردیں ویلے۔ نصیر آباد ءِ دمگ ناشناسیں مردماں ریلوے ٹریک ءَ بارودی مواد ءَ گوں تراکینتگ۔ تراک ءِ سبب ءَ ٹریک ءِ سرا 2 فٹ داں تاوان بیتگ۔ واکدارانی ردا ریلوے ٹریک تباہ بوگ ءِ سبب ءَ ریل گاڑیانی آمد ءُ رفت اثرمند انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ بلوچستان سرکار ءِ محکمہاں بھرتیانی عمل پلگار جوڑ کنگ ءِ واستہ ڈیجیٹل نظام نافذ کنگ ءِ فیصلہ کتگ۔ سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءَ نوکری سفارش ءِ سرا نہ بلکہ میرٹ ءِ سرا رسنت۔ جیکب آباد ٹل آر ڈی 52 ءَ مبینہ اجتماعی زیادتی ءِ ویل دیما اتکگ، اثرمندیں زالبول آسیہ کھوسہ ءَ بہتام جتگ۔ تھانہ آر ڈی 52 ءِ ایس ایچ او ہوار ءَ پولیس اہلکاراں نشہ ءِ حالت ءَ یک ہفتگ داں اجتماعی زیادتی کتگ۔ آسیہ ءِ ردا دوران حراست آئی ءِ گوار ءُ بلک ءَ جتا ایر کنگ بوتگ۔